جيڪو هن جو ايترو پيٽ ڀرجي ويو ته يليو جي اڄڪلهه ڳوٺ وارن جو ڪنهن جو سلام به هتان نٿو ڪري. پنهنجي پاسي مان لنگهندو پيرن ۾ هٿ هڻندو. پوء هاڻ ڏسجان خبر هتي پوندي. ايڏا جاگير ضلعي جا ائين پاڻ کي هٿ ڪونه ڏيندو. ڪڏهن به ڪونه ڏيندو. تون تنهنجي آڏو مٽيندو خبر پئجي ويندي هتي ئي. اچڻ ڏيندس خبرون ٿي پون. چمچن جي ڀري گڏ هوندس، ٽڪو لهي هڪڙو، هميشه اچي گس ۾ بيهي رهندو هو، بس مور ٿيو بيٺو هوندو ڄڻ هن کان پوري دنيا ٿي ڊڄي. ڀاڙيو چورياسي جو. هيلو ڀائو. سلام نه تو آ توکي ماڻهو نظر ئي ڪونه ٿا اچن. ڇا جي لاء سلام ڪيان توکي؟ منهنجي دل نٿي مڃي آئون نٿو ڪيان، منهنجي مرضي. تون ڪير ٿيندو آهين مون کي سڏ ڪرڻ وارو؟ منهنجي ٻني کان پاسي کان لڳي تون ايڏو متبر آهين. پوء تنهنجي ٻني آهي ته مون کي ڇا ڪندين تون؟ اتان کان اچان. دماغ مان واهه ڪڍي ڇڏ. اڙي تون به دماغ مان هوا ڪڍي ڇڏ، ڪونه ٿا توهان جي ٽڪرن تي پلجون. تنهنجو ڪو قرضي آهيان ڇا آئون؟ منهنجي مرضي آهي. متبر ٿيو آهين ڇا؟ بابا تنهنجي هي جائيداد آهي ته هي منهنجي هي جائيداد آهي. اسان جي پاسي مان واهه اٿئي نه ڳوٺ واري کي سلام ڪندين اوڙي پاڙي کي. اڙي بابا ڳوٺارن کي مون کي ٽڪر ٿا ڏين ڇا؟ ڳوٺارن جو طعنو ٿو ڏين. اڙي ڳوٺار پورا سڀ مون تي ساڙن رات ڏينهن. دماغ مان واهه ڪڍي ڇڏ. آئون نه ڪو ڳوٺارن کان ڊڄان نه ڪو توکان ڊڄان. ها سائين لڀندس ئي ڪونه ڪو. ڀولو لاهي ڇڏ تون. اڙي منهنجي هڪڙي ڦڻ تي تون ڪو لڀندين. منهنجي ڳالهه ٻڌي ڇڏ انهي چمچن جي آسري نه لڳجان. اهي سڀئي چمچا جيڪي آهن نه تنهنجا، اهي سڀئي هڪڙي پاسي، هي هڪڙو ڄڻو هڪڙي پاسي. تون هن جائيداد جو ڌڻي آهين، آئون هن جو ڌڻي آهيان. منهنجو ضمير آهي جو نٿو توکي سلام ڪري ته ڪونه ڪندس. ڀولو اٿئي هن جو. ڇا جي لاء ڪيان توکي سلام؟ ۽ تو ڇو تنهنجا جوتا آئون پالش ڪيان؟ ڪٿي تون؟ تون آهين ڇا؟ آهين ڇا منهنجي اڳيان؟ هيڏي جاگير پوري تر ۾ ڪنهن جي آهي؟ پوء جاگير آهي ته تنهنجي آهي، پوء انهي ۾ منهنجو ڇا ويو؟ آئون منهنجي جاگير هي آ، هي آ، نٿي مڃي. ڇو ڪونه ٿي مڃي؟ ڇو نٿي مڃي؟ نٿي مڃڻي پوندي هن کي. الائي ڪيئن ٿي مڃي؟ اهو ڀولو لاهي ڇڏجان تون. بابا تون هن جو مالڪ آهين نه، آئون هن جو مالڪ آهيان. هيء جتي چاهيندي اتي سلام ڪندي، اتي سلام دعا ڪندي ڪندي. تون تو جهڙا گس ڇڏڻو پوندئي. تون گس جي ڳالهه ٿو ڪرين نه، دنيا جي ته ڳالهه ڪونه ٿو ڪرين نه. بابا بسي، بابا بسي. اڳي نه هلجان. ڇو؟ بابا بسي، زميندار سان اڙي گهڻو نه وڃو. چپ ڪر گوگڙو. مجيري بيٺو آ، تون ايترو گهڻو ڳالهائيندو ٿو وڃين. اڙي بابا اهڙي آهن جهڙن چمچن ته هنن جو دماغ خراب ڪيو آ. بابا هاڻي بس ڪيو ڀلا. مجيري تنهنجو آ ته ڪهڙي مون کي کنڊ پتي وٺيو ٿو ڏي وڃي. بس بابا مجيري رئيس بيٺو آ، ايترو گهڻو ڳالهائيندو ٿو تون وڃين ته ڊگهو ٿيندو. بابا آهان کي ڪهڙي خبر ماڻهو ڪهڙي مجبوري سان پيو اچي. مون کي ڪهڙيون سوچون آهن. آهان گس ۾ هتي بيٺا آهيو. او بابا گس ۾ بيٺا آهيون ته بابا پوء سلام ته ماڻهو ڪندو آهي. الائي گهڙي گهڙي آهان کي سلام ڪيان. آهان کي پرائي مجبوري جي خبر ئي ڪونهي ڪا. اٽو هينئر 200 رپيا ڪلي تي پڄي ويو آهي. کنڊ 150 رپئي تان ڪراس ڪري ويو آهي. ڊالٽا 700 تي پڄي ويو آهي. چانور 400 تي پڄي ويا آهن. آهان کي آئون سلام ڪندو آهيان ته مون سان ڪهڙي مجبوري آهي. پوء اسان مهانگو ڪيو آهي. اسان مهانگو ڪيو آهي. پوء آئون مهانگو ڪونه ڪيو آهي ته پوء مون مهانگو ڪيو آهي ڇا؟ پوء منهنجي دل نٿي مڃي ته آهان کي سلام ڪيان. اسان جي رستي کي نه مٽجان. هل حاڪم خان ڏي. حاڪم خان جو داٻو ٿي ڏي. حاڪم خان منهنجو يار آ. اتي فيصلو ٿيندو. ها پوء فيصلو ٿئي نه ڀلي ٿئي نه. فيصلي واري ڳالهه ته هاڻ ڪئي اٿئي نه. فيصلو ته اصل روز ٿئي. روز تون ٽٽري ٺاهي ويٺو آهين. آئون ڪهڙي ٽٽري ٺاهي ويٺو آهيان. هرو ڀرو گس ۾ اچو گدڙ وانگر منهنجي بيٺا گس آهيو. کان نه مٽجان. تنهنجي گس کان نه وڃان تو ڪهڙو تنهنجو گس آ. ڪهڙو هي تو ٺاهرايو آ. اوطاق تي تان حاڪم خان وٽ هلو نه هتي کان هتي داٻا ويٺا ٻنين تي ڏيو رئيس کي. اهڙي چپ ڪري گوگڙو تان جهڙن چمچن ته هنن جو دماغ خراب ڪري ڇڏيو آهي نه ته هنن کي سڃاڻي ڪير. رئيس ايترو گهڻو ڳالهائي ايترو نه ڳالهاء پهچ حاڪم خان وٽ. هو بابا آئون پڄندو گاڏي آئون وٽ آئون پنڌ آهيان آئون ڪڏهن پڄندس. ويهه اسان سان گڏ اسان توکي قاعدا هلون. هل باقي هڪڙي ڳالهه منهنجي ٻڌي ڇڏجان غور سان نه آئون ڪڏهن ڊنو آهيان نه ڪڏهن ڊڄندس. نه گوگڙو. ويهه اڄ. ويهه اکيون نه ڏيکار هاڻ ويهه حاڪم خان وٽ هل ويهه ويهه. اهو اٿئي بابا اهو اٿئي قانون. ٻيو تيار آهيو؟ ها ٺيڪ آهيو نه؟ السلام عليڪم. وعليڪم السلام. ويٺا آهيون اوطاق تي تون ٻڌاء. ليمو آيا آهن خميس سان ڪو پڇري ٿي ڪر. اڇا ها گهرائين گهرائين. جا منهنجا. ڪهڙا حال اٿئي؟ ڪهڙا حال اٿئي؟ 12 بجا ٺيڪ. ڪيئن پنڌ ڪئي مان ساز؟ انهي پاڻ کي خميسي جي ڪري پنڌ ۾ پئي، خميسي کي سولو ڪر. خميسي جو منشي، خميسي جو نمبر لڳا. آيو اسان سان گڏ اتي رستي ۾ ڪٿي لاٿو اٿم. تو توکان ڇو لهي ويو؟ لهي ويو پر ٺاڪر. فون هڻي ڏي، تون هميشه چارجنگ ۾ لڳائجان. هلو، ها خميسا، ڪهڙا حال آهن؟ تيار آهين؟ ها، ليمي تان وري ڪهڙي فشري ڪئي اٿئي؟ ليمو آيو آهي اتان ڪٿي. ها، اچ اچ. مزا ته اچي پيو. سيبر. ها. پڇجان. السلام عليڪم. وعليڪم السلام. ها، ڪهڙا چڱا ڀلا هتا آهيو؟ ڪهڙا؟ بگڙو ڪاٿي وڙيو آهي؟ ڇا آهي؟ بابا، هي سڀ جيڪو آهي نه، هي گهڻو آهي. هي سڀ پاڙي جا بيٺا آهن، هنن کان توهان پڇي ٿا سگهو. ٻيو خبر ڇا ٿو چوي؟ ڪبيرا، هي ڏس ڳوٺ وارا. سائين، ڳوٺ وارن جي ڳالهه ئي ڇڏي ڏي. ڳوٺ وارا اصل سچي ماڻهو کي ڏسندا، مان ورائي نڙي مان وٺندس. ٻيو هنن جو ڪهڙو ڪم آهي؟ هڪڙو ڪم اٿن ٻيو، يا چاپلوسي ڪندا، هن جي سڄي ڪندا. آئون سندو ڪمايان، سندو کاوان، سندو پيان. هاڻي مون هن جو سلام نه ڪيو ته پوء مون ڏوهه ڪيو ڇا؟ نٿو ڪيو. ڪهڙي ڳالهه؟ پاڻ سچو ڀوتار ٺهي ويٺو آهي. ڳوٺ وارا سڀ ڪوڙدار. هو ڳوٺ وارن جي ڪهڙي مون موهي چوري ڪئي آهي؟ تنهنجو ڪهڙي مون سلام ڪونه ڪيو آهي؟ منهنجي مرضي آهي، منهنجو ضمير گواهه نٿو ڪري. سلامت ٿي. بس سري سائين، سلامت ٿي آهي. آئون هروڀرو هن جو سلام ڪيان ڇا؟ منهنجي مرضي آهي، نٿو ڪيان، منهنجو ضمير گواهي نٿو ڏئي. سڄي ڳوٺ وارن کي تنگ ڪيو، سڀ دانهن کڻي آيا. نه، توهان سان ڪهڙو ٿيو؟ ڳوٺ وارن کي ڇڏيو، ڳوٺ وارن جو. اسان سان به اهو ويل آهي جيڪو هنن سان آهي. چيائين ڇا مان سان؟ ته اهو به ڏس. اري گوگڙو، ٻڌائينس. بابا، گهڻو ڳالهايو آهي، سلام ته پوئتي رهيو. ڀلا سلام نه ٿيو بابا، رئيس سان گهڻو گهٽ ڳالهايو ويو آهي. گوگڙو چمچا، توهان جهڙن جي ڪري راڄ ڦٽي ويو، ماڻهو دربدر ٿي ويا، ماڻهو لڏي ويا، ڳوٺ برباد ڪري ڇڏيو. پوءِ به انهي چمچاگري کان ٻاهر نه نڪرجو. ڪو غريب ماڻهو جيڪو مٿي ڪنڌ ڪري گهمي، توهان ورايو ان جو ڪنڌ هيٺ هڻڻ جي پوءِ آيو ڇو؟ هاڻي ٻڌي. هڪڙي ڳالهه ۾ خميسا هي صحيح اٿئي. ڇا ۾ صحيح آهن؟ تو منهنجي سلام ڇو ڪونه ڪيو؟ منهنجي مرضي آهي، منهنجو ضمير گواهي نٿو ڏيان، نٿو ڪيان. هي ٻنين جا مالڪ نه، آئون سڄي دل جو مالڪ آهيان. انهي ۾ جي اگر هي جاگيردار آهن ته ضمير منهنجو انهي ۾ جاگيردار. تو منهنجي عزت ڪونه رکي آهي. منهنجي ماسات جو تو سلام ڪونه ڪيو آهي. سائين، ماسات جو سلام. هاڻي هڪڙي ڳالهه منهنجي ٻڌو. هيڏيون پريشانيون آهن، گهر اٽو ڪونهي، کنڊ چانهه ڪونهي، پتي ڪونهي، ڪا شيءِ ڪونهي، نه چانور، نه دال، نه ڪا شيءِ ڪونهي. آئون وٺان هن جا سلام ٺوڪيندم؟ مون کي سڄيون مجبوريون ٻيون آهن. گودي ۾ چارڻا ڪونهن ڪي، ڪيڏانهن وڃون اسان؟ غلط آهي نه، جڏهن رستي ۾ بيٺو هو ته تون سلام ته ڪريندا نه. پوءِ آئون سلام ڪيان ۽ ڪهڙا مون کي پئسا ڏي؟ ڇا جي لاءِ ڪيان هن جو سلام؟ ٻڌيس. ٻڌمانس. ها، ڳوٺ وارا، ٻيو خبر؟ خميسو زور آ، خميسو زور آ. اها چمچاگري ڳوٺ مان ختم ئي ڪونه ٿيندي. پهريون نمبر ڪوڙا آهي، پوءِ چمچاگري. جنهن ڪنهن جي چمچاگري ڪندا، ڪو سٺو ٽڪر کائيندو هوندو، ان کي ڀتو ڏيندا، ان کان ڦرڻ جي ڪوشش ڪندا. دعا ڪونه ڪندا ڳالهه هن کي ڏي، ان کان ڦريندا آهيون زور سان ته معنيٰ ائين ڏي ويو ڇو؟ ڪنهن غريب ڪو مٿي اڀو ٿيندو آهي، ڪا ٻڪري وٺي ايندو آهي. نه، پوءِ تنهنجو مقصد معنيٰ منهنجو ماسات ڪوڙو آهي. سائين، ڪوڙو آهي پهريون نمبر. جي مون ڪنڌ مٿي ڪيو آهي ته آئون سنڌي ٿو ڪمايان، سنڌي ٿو کاوان. آئون هن کان ڊڄڻ وارو آهيان ڇا؟ هنن جي سني ڪيان ڪونه ڪندس. پنج چڪر منهنجون ٻڪريون چوري ڪرايون اٿس. ها ماسات، چوري ڪرائي آئي ڇا؟ هاڻي وري چوري جو الزام پيو هڻي. آئون شروع ڪيان؟ ڏي خبر، اها حرڪت ڪئي هئو ڇا گوگڙو؟ بابا، ٿوري گهڻي ته ريس ڪرائي شروعات ۾، اها ته هاڻي اهي ڳالهيون ٿي ويون هليون. پويان باقي بيٺا هئاسين، مٽو پيو ويو هليو ته گجري کي مون ڏسيو. مون چيو، هي بابا ماڻهو نڪو سلام ٿو اڄڪلهه ڪري، نڪو ڇا آهي. پوءِ هن کي ڪنهن سڏ، هي اٽڪجي پيو ريس سان. اٽڪجي پيو. ڏينهن ڏٺي جو تون منهنجي ڍڳي کولي روڊ تان. ها، تنهنجي سر جي ڪري ڇڏيم. اڳتي نه ته نپوڙي ڇڏيان هن کي. نپوڙي ڇڏيندي ڪوئي گوبي نه جا. پوء مون وٽ ڇا لاء آيا آهيو؟ پوء منهنجي فيصلي لاء هن چيو آهي نه آئون آيو آهيان هنن کان. تون به صحيح ٿي ڳالهائين نه. آئون صحيح ٿي ڳالهايان ٿو هنن کان. تون هتي آيو آهين منهنجي ماسات کي ڪوڙو پيو ڪرين. ماسات تنهنجو آهي ۽ گوگڙو کي چمچو پيو چوين. گوگڙو بابا سچو ٿيو. بابا هي سڄا ڳوٺ وارا جيڪي آهن سنڌي جي پويان آهن غريب کي اصل ڦٽي ڏيڻ جي پويان آهن گذري هنن سڀني گڏجي مون غريب جون پنج ٻڪريون چوري ڪرايون هن کان. پوء ڍڳي ڏينهن جو چيو هي گوگڙو کولي ويو. وري پوء رات جو فصل ۾ مال کولندو ته هر ڪو ڪاهيندو نه. ڪهڙو تنهنجو فصل کاڌو هو؟ خرچ ڪونهي ٿين فصل. ڪٿي هو فصل ۾؟ ٻڪريون کوليون رات. ٻڪريون تون ڪاهي آهن. ٻڪريون بلڪل فصل ۾ ته ٿينديون. اڙي گوگڙو تو ٻڪريون رات جو کوليون ڏينهن جو کوليون. ڏينهن جو کوليا رات جو آئون اٿان ڪڏهن ٿو. هن جا پٽڪي گل پئي آ جيڪا تنهنجي مرضي نه ته هٿ ڪڍي ته آئون ڄاڻيان خميسو. هٿ ڪونه ڪڍنداسين جو ڳوٺ جو حصو آ. نه ته هڪڙي پاسي مسئلي کي حل. هي سڀ جيڪي به آهن هي توهان سان مليل آهن. مون کي هينئر خميسي پهرين ئي فون ڪري ڏسيو ته گوگڙو ڏهه ڏهه رپيا ڏئي سڀني کي راضي ڪيو ويٺو اٿئي ۽ فيصلو منهنجي حق ۾ ڪجان ۽ آئون سچو ۽ ڪوڙو ڪونهي. آئون گهر جي حالاتن جي ڪري مون سلام ڪونه ڪيو. معنيٰ هڪڙو سچو جو هي هر سڀ ڪوڙا آهن. بابا هي ڏهه ڏهه رپيا ته خريد ڪري آيو آهي پڇينس ماسات. هلي ماسات پڇينس. اڙي گوگڙو ڇا نه ڏي ماسات. پوء ڏنا ته وڃي ڳوٺاڻن جي ورهائي ڪاهي اچ فيصلي ۾. اڙي بابا ڪوڙا هميشه ڪوڙ ئي رهندو آ ڀلي ڪيترا به ٽڪرن ۾ لڪايو هجي ڪوڙو هميشه ڪوڙو ئي آ چمچن ۽ ڪوڙن ته هيء دنيا برباد ڪري ڇڏي آ. مان دادا هاڻ ٻڌي ڇڏ ڳالهه، پنج ٻڪريون هڪڙي ڍڳي جيڪا تو ڪاهي اها واپس هن کي ملي ڍنڍ ۾. تون چئي ڪري ته ڀريا پوء تائين وري ڇا؟ گم پيو ڪرائين بار بار ڀريون ٿا پيا هاڻ ڇا ڪنداسين؟ ٺاهه ڪيو پڪا آنڪر پايو ۽ هي توکي ڏيندا خميسا قبول اٿئي؟ ها قبول آ مون کي ڪو جهڙو فيصلو ڪير ڪندو؟ خميسا تون سچو ۽ باقي چمچن ملڪ.